حدا من السي ناب حدا شماغله وعبيز بلو سب أي كيدو إذا كل سبسي سلامي نبر تعيمونا نبرس انت خويني أنا كل تأتقم كل شاشقرونا بايز مدز إلى حاتيتوهم أتوم سو أي كا زودي بزعب عد خاسكي نقرني إلمو التحساس بخا حدا عديو أب حدا عدن دحر داري إخا خوينكا بزح دمصتاتي زولهم نايጫው ዝብል ናይ ምርባሽ ድምጺ ናይ ኣውያት ድምጺ ናይ ሰላም ድምጺ ናይ ተሓጓስ ድምጺ ናይ ፍርሕ ድምጺ ናይ ትብዓት ድምጺ ዝተፈላለዩ ድምጽታት ይዘሎ ኣብ ሓደ ዓዲ ጽቡቕ ኣሎ ሕማቕ ኣሎ ኣብ ሓደ ዓዲ ድኽማት ኣሎ ብርትዓት ኣሎ ሰብ ኩሉ ነቲ ኩሉ ድምጽታት ብሓደ ወላኳ እንተሰምዖ ብሓደ ኣይቅበሎን እዩ ኩሉ ሰብ ነቲ ድምጺ ሰምዖ እዩ ነቲ ድምጺ ግን መሪጽ ዝቕበሎ እስኪ ኸመይ ለይመጽ إلو حسب كله أتعدو مسرعيا أزيو صلاة حقهم يخم أنا سي كم بحدش عديك سر حلني عبر سي إلو وسن